ناظرين پاڪستان فشر فوڪ جي مرڪزي اڳواڻ نور محمد تيمور عادل لغاري پريس ڪانفرنس ڪندي چيو ته سيد محمد علي شاهه جي نياڻي ياسمين شاهه جي چيئرپرسن چونڊڻ جي وضاحت ڪئي ۽ ياسمين شاهه کي چيئرپرسن چونڊڻ جي مخالف ڪندڙ فشر فوڪ فورم جي ڪجهه ميمبرن کي ميڊيا وسيلي مخاطب ٿيندي چيو ته فشر فوڪ فورم جي باني مرحوم سيد محمد علي شاهه ماهيگيرن جي حق لاء پاڻ پتوڙيو. فشر فوڪ فورم جي تنظيم بهادر اڳواڻ سيد محمد علي شاهه جي اڳواڻي ۾ ماهيگيرن جي حقن لاء ڀرپور ڪردار ادا ڪيو. تنظيم جي اهم اڳواڻن گڏيل راء موجب هن وقت فشر فوڪ فورم جي اڳواڻي سيد محمد علي شاهه جي نياڻي جو حق آهي، جنهن جي گذريل ڏينهن گورنگ باڊي جي اجلاس ۾ ڪراچي آفيس تي سنڌ جي سڀني ضلعن جي اڳواڻن جي راء گڏيل راء سان ياسمين شاهه کي چيئرپرسن چونڊيو ويو. انهي وڌيڪ چيو ته فشر فوڪ فورم جي ناراض ڪجهه اڳواڻن ۽ ميمبرن کي ميڊيا وسيلي صلاح ٿا ڏيون عهدن جي لالچ هڪ پاسي رکي تنظيم جي فيصلي کي مڃي ماهيگيرن جي حقن لاء ادي ياسمين شاهه سان گڏجي ڪم ڪريون.